آگڑ بابوجی نا نا بڈے تو او ماما ہی بڈیو ماما تو بڈے ہال بیو ہال پانی بیو کبیر کبھی کہہ رہا ہے ارے بھی دے مٹھے دے یہ بھی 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 بھجی نو بھجی نو بھجی نو ارے بھجی نو ہی ڈیئر بی بی ہے ہاں یہ ریبٹ کے دے ریبٹ پہن کے سمجھ ہت کا ہت کا ہت کا ہت کا ہت کا چالو کر ریبٹ کیسے پہن کے سمجھ ہت کا یہ جلونا جلونا ارے مری نو مری چلو بس چلو ان کے چلو ہاں پیار کرو پیار کرو چلو نا یہ کم ہاں جل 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 جل